ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي ڪراچي مان خبر ڏيندا هلون ته ڪراچي جي علائقي گڏا ۾ شهداء پشاور جي واقعي خلاف اهل شيعه برادري وحدت مسلمين لاسي يونٽ جسقم اولهه يونٽ لاسي ڳوٺ شهر جي سياسي سماجي تنظيمن ۽ شيعه اڳواڻن پاران لاسي ڳوٺ جي العباس امام بارگاهه کان هڪ ريلي ڪڍي وئي. مظاهرين جي هٿن ۾ بينر، پمفليٽ، پلي ڪارڊ هئا، جنهن تي مختلف قسمن جا نعرا لکيل هئا. مظاهرين حڪومت خلاف سخت نعريبازي ڪئي وئي. مظاهرين طرفان حڪومت جي خلاف سخت نعريبازي ڪئي وئي. هنن چيو آهي ته دهشتگرد ڪير آهن، ايڏي وڏي سانحي تي حڪومت ڇو خاموش آهي؟ اپوزيشن ۽ حڪومت کي هن مهل پنهنجي لڳي اهي. ايڏي ظلم هئڻ بجاء شهيدن جي وارث وٽ تعزيت ڪرڻ لاء ڪو به حڪومت جو وزير، نه مشير، نه وري وزيراعظم پاڪستان پهتو آهي. هنن انصاف جو مطالبو ڪيو آهي. انتهائي دک اور افسوس کا مقام هي ڪي تسلسل ڪي ساٿ ڪراچي سي ليڪر شڪارپور، شڪارپور سي جيڪب آباد، جيڪب آباد سي ڊيرا اسماعيل خان، پارا چنار، گلگت بلتستان. نه هماري علماء محفوظ، نه هماري ڊاڪٽر محفوظ، نه هماري شخصيات، نه هماري وڪلاء، نه هماري امام بارگاهين، نه هماري مسجلسين، جلسي، جلوس، حتيٰ ڪه نماز پڙهتي هوئي نمازيون ڪو جمعي ڪي دن جس ظالمانه طريقي سي قتل ڪيا گيا هي، جس ظالمانه طريقي سي دهشت گردي ڪا مظاهره ڪيا، ايڪ قيامت صغريٰ ٿي ڪه جو وهان پر آپ ني فوٽيجز ديکي هين. ليڪن اب سوال يه هي. ڪه اس ڪي ذمه دار اگر ايڪ شخص ڪو قرار ديا جائي اور ڪها جائي ڪه ڀئي خود ڪش حمله ٿا تو ڪيا اس جي ذمه داري ختم هو جاتي هي؟ بجا فرمايا يقيناً هماري مدرسي هماري امام بارگاھ هماري مساجد آج سي نهين سن 80 ڪي دهائي سي ليڪر آج تڪ اس عذاب ڪو هم بي احسن طريقي سي هم جهيل رهي هين يهان پي جو قانون نافذ ڪرني والي اداري هين وو بلڪل سوئي هوئي هين هم سمجهتي هين ये जो जितने भी एजेंसी के लोग हैं या एजेंसियों में काली भेड़े हैं ये हमारे कत्ल में बराबर के शरीक हैं। ये पाकिस्तान है जो जिसका दावा है कि हम बेहतरीन एजेंसी रखते हैं, तो इतनी बेहतरीन अफवाज हमारे पास है, एजेंसियां हैं, उसके बावजूद भी हमारे मसाजिद, हमारे इमाम बारगाह या जो हमारे लोग शुनास करके कत्ल किए जा रहे हैं। ये रियासत की तरफ हमारी उंगली उठती है क्योंकि रियासत ने अपना फ़राइज़ अंजाम नहीं दिया। अगर फ़राइज़ अंजाम देते रियासत तो आज यूं बेमाना हमारे इस माशरे के नौजवान कत्ल ना होते। توهان ڏسو ٿا ته جيڪو پشاور ۾ بم ڌماڪو ٿيو آهي، سون جي تعداد ۾ ماڻهو مئا آهن، شهيد ٿيا آهن ۽ انهي کان علاوه جيڪو آهي سو زخمي آهن. پنج پنج ماڻهو هڪ هڪ گهر جا شهيد ٿيا آهن، انهن ويچارن نياڻين جو، انهن جي ڀائرن جو، انهن جو ابا امڙ جو حشر ڇا هوندو؟ ۽ جيڪو به چوندا آهن قرآن ۾ لکيل آهي ته هڪ انسان جو قتل پوري انسان ذات جو قتل آهي. ته جيڪو آهي سو 50 50 60 60 ماڻهو هڪ هنڌ قتل ڪيا ٿا وڃن. ان کان علاوه سوين ماڻهو جيڪي آهن سو ويچارا معذور ٿي ويا ڪي ڪيئن ٿي ويا انهن جو جيڪو آهي سو گهرن جو حال ڇا هوندو. ان کان علاوه توهان سنڌ ۾ ڏسو ته جيڪو آهي مسن پسڻ ڪيتري ٿي هلي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.